السلام علیکم ویور۔ ویور، اے میرے کولوں آئی فون ہے 13 پرو میکس۔ ایندے ویچݨ دا میکوں ارادہ تھیا پئے۔ میں اڄ دی ویڈیو بݨیندا پیاں مکمل تفصیلی تہاݙے کیتے۔ میں ایکوں شہر نینداں، مارکیٹ ݙکھلینداں، تے ولا ایندی کیا قیمت لڳی ہے تہاکوں میں آخر اچ ݙسیساں۔ تساں نال رکھائے کہ آیا اے وک سڳدے، مارکیٹ آلے ایکوں گھندن یا نہیں گھندے، اگر قیمت لیندن تے کیا لیندن، یا ایویں خواہ مخواہ لڑھدی ہوئی چیز ڳولیندن۔ ساری تفصیل تہاکوں ویڈیو دے وچ مل ویسی۔ تساں میݙے نال تھیوو تے میں روانہ تھیندا پیاں، نکلدا پیاں۔ اڳوں اڳوں ݙیہدے ڄلو کیا رزلٹ ݙیندے، کیا کشے ݙیندن یا نہیں ݙیندے۔ میں موٹر سائیکل تے ٻیٹھا وینداں، ہک دوست دے کٹھے اپݨے دے چئی وینداں ایکوں مارکیٹ۔ اے ہݨ میں کالونی دے وچ نکلݨ آلا ہاں، جیڑھا کہ مشہور کالونی ہے، ایڈم کالونی، تساں سارے دوست کنے واقف ہیوے۔ میں روڈ تے انشاءاللہ ہݨ چڑھساں تے تہاکوں میں ماحول نظام وی ݙکھلیندا ڄلداں۔ اڄ ذرا موسم ہی جھڑ مینہ آلا بݨیا کھڑے، بارش آوݨ دا امکان ہے۔ ہلکی بارش تھئی وی ہے فجر نال، مگر ہݨ وی امکان ہے بارش شاید تھیوے، کیونکہ اتھاں ذرا سیکیورٹی ہوندے گیٹ دے اتے، اتھاں ہولے ہولے ونڄݨا پوندے تے انہاں دے نال کنے ٹپݨا۔ ویسے بندہ جیویں ونڄے ونڄے، احترام ادب کرݨ ضروری ہے، انہاں دے نال احتیاط نال ٹپے۔ میں ہݨ کیمرے کوں ذرا موڑے تاکہ کھلا تہاکوں ماحول ݙسے، کھلا ماحول تساں ݙیہدے ڄلو تے میݙے نال رہو تے ݙیکھو مارکیٹ آلے کیا کجھ کریندن۔ پاکستان the market, ٻاہر the market کتنا ڈفرنٹ ہے، تہاکوں پتہ لڳ ویسی۔ ایں ویڈیو دے وچ مکمل تفصیل تہاݙے کیتے موجود ہے، کیونکہ اے ویڈیو اوریجنل آواز دے وچ نہیں، میں ایکوں بعد دے وچ وائس اوور کریندا پیاں۔ کوئی غلطی، چھوٹی موٹی ڳالھ، تکھی مٹھی نکل ونڄے تاں اوندی معذرت میݙی تہاݙی سارے دوستیں کنے۔ تے میݙے نال رہو تے ݙیہدے ڄلو۔ میں ہݨ ذرا ویڈیو تیز کرینداں۔ اے دوستو، میں پہلا دکان تے پڄیا پیاں، چاندنی موبائل آلے کولوں، جیڑھا کہ چوک چوہرٹے کنے اڳوں تھی ویندے، پہلی پہلی دکان پتھر بازار دے نال۔ ایندا کیا ولدا آندے پئے کہ تہاکوں میں ݙسینداں دکان دے وچوں کیا ولدا میکوں ݙیندے، گھندے یا نہیں گھندا موبائل۔ میں ہݨ پیندا پیاں دکان دے وچ اندروں، تے میں ایندے کولوں سوال کیتے، موبائل گھندے ہو؟ ایں میکوں آکھے کیڑھا موبائل ہے؟ میں آکھیا آئی فون 13 پرو میکس۔ ایں آکھے کائنا دا، اساں اینجھے موبائل نہیں سے گھندے۔ تے پہلے دکاندار میکوں نہ کر ݙتے۔ اتھاں وی میں ہک دوست نال ایہو گپ شپ لیندا پیا ہم کہ میݙے کولوں موبائل ہے، ایویں ایویں وچیندا وداں۔ تے ایندے جیڑھے ڳالھیں ہن، او مایوس کن ہن پاکستان the market دے متعلق کہ یار، اتھاں لڑھدی چیز ڳولیندن، اتھاں کوئی چنڳی چیز نہیں گھندے، نہ چنڳا قیمت ݙیندن۔ تساں بے شک ٻاہر دی ملک چوں آندے، اتھاں تہاکوں او حساب کیا، کوئی پنجواں حصہ ݙے ونڄن، واہ واہ ہے۔ ڳالھ ایندی مناسب ہے۔ اڳوں ݙیکھو کیا قیمتاں لڳدن۔ تے کجھ دکانداریں قیمت وی لائے، کجھ نے کیا اعتراضات کڈھن، کیا کیا کم کریندے رہ ڳئے، نال نال رہ ونڄو۔ تے اے باز آلا چوک ہی وے، المعروف پتھر بازار، پتھر بازار آلا تقریباً چوک ہے، باز لڳی پئی، تساں سارے دوست ڄاݨدے ہو۔ ویڈیو میں تکھی کریندا پیاں۔ تے اے ادا میں پے آیا اے الیکٹرانک مارکیٹ، جتھاں موبائلیں دے دکان ہن، جتھاں مارکیٹ ہے موبائلیں دی، اے اوہو جا ہے۔ ڄاݨدے ہو تساں سارے دوست، ٹریفک چوک دے پچادھی پاسوں جیڑھے دکاناں ہن موبائل دے وݙے وݙے۔ میݙا دوست ہک آہدا کھڑا ہئی، ایں دکان تے، ایں دکان تے، میں آہدا نہ اتھاں، اتھاں نہ اتھاں، یعنی کہ ہک ٻئے دی پسند ناپسند رلدی نہ پئی پسند۔ ایں خاطر اساں ہک دکان وچ ݙوہیں اتفاق کر کے پیٹھے۔ میں ایں دکان دے وچ پیٹھا، ایندے کولوں پچھے میں آئی فون 13 پرو میکس، ایں آکھیا کائنا دا، اساں نہیں سے گھندے۔ تے پہلا دکاندار میکوں ایں مایوس کر کے چھوڑے۔ ݙوجھے دکان دے وچ میں پیندا پیاں، جیڑھا سامݨے بورڈ لڳا کھڑے الوارث موبائل آلیاں کولوں۔ انہیں دے کولوں پیٹھا ہی میں سوال کیتے، انہیں آکھیا کائنا۔ اے انفینکس آلے، انہیں کنے پیندا پیاں، اے وی ایہا جواب ݙیندن میکوں کہ کائنا، میں نہیں، اساں نہیں سے گھندے ادا، ساݙے کنے اینجھے موبائل نہیں وکدے۔ حالانکہ آپ رکھی پین، وچیندے پین، پتہ نہیں کیا۔ اوں وی انکار کر ݙتے۔ ٻئے دکان اچ پیٹھاں، اوں وی انکار کر ݙتے، نسے گھندے اساں۔ تے کجھ چیندے ہن، ݙیکھ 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 ݙیکھ، ادا تیݙے موبائل کوں اے مسئلہ ہے، اے مسئلہ ہے، اے مسئلہ ہے، ولا ݙیندے ہن، نہ گھندے ہن۔ تے ولا ہݨ میں ایں دکان دے وچ پیندا پیاں، ایں بھرا چاتے موبائل سامݨے تہاݙے چاتی ٻیٹھے، چیک کریندا ٻیٹھے، اے شے ہے تے او شے ہے، اے مسئلہ ہے تے او مسئلہ ہے، اے ہے تے او ہے، تیݙے موبائل دا اے خراب ہے تے پی ٹی اے اپروو نہیں تے اے ہے تے او ہے۔ تے میں واضح آکھی کھڑاں پی ٹی اے اپروو نہیں موبائل میݙا، کیا ہے موبائل کوں پیا۔ تے آخر کار ایہو ولدا ملدے، یار، اساں اتنی مہنگی شے نسے گھندے۔ اے وی نامراد مایوس کر کے میکوں ولا ݙتے سی۔ اے تہاݙے سامݨے موبائل ولا میݙے ہتھ اچ آ ڳیا۔ ایویں انکار کر ݙتے، اساں نسے گھندے۔ اے کتنی دکان ہے ہݨ تہاݙے سامݨے میں پہندا پیاں، ایویں انکار کر ݙتا، نسی گھدا موبائل میݙے کولوں۔ تے ݙیکھ ݙیکھ کے جیڑھے ویلے آ ویندے قیمت منگݨ the time, اساں آہدے ہیں، یار ݙسو تساں کیا ݙیندے ہو یار، کیا منگدے ہو، کیا منگدے ہو؟ ایں دکاندار کنے میں پچھیا، میں کہ آئی فون 13 پرو میکس گھندے ہو؟ ایندا وی ایہو جواب آ، کائے نہ، آہدا اساں نسے گھندے۔ بس اتھوں کنے ہی نکل ڳیا ٻاہروں، انہیں وی نہیں گھدا۔ اے ہیوے پاکستان دے مارکیٹ دی حال تہاکوں میں ݙیندا ٻیٹھاں جیڑھا۔ اتھوں وی مایوس تھی کے نکھتا ٻاہروں۔ تے ہݨ مارکیٹ دے نال پچھلی پاسے ڳلی چوں مڑے، ولا اڳلی ڳلی دے وچ میں ویندا پیاں مارکیٹ دے وچ، جیڑھا دوست میݙے کٹھے ہئی، توں میں کہ یار ڄل ݙیہدے ہیں اڳلے ٻئے دکانے کوئی متݨ کوئی گھنے۔ تے جیڑھے ویلے اساں اڳلے دکانے تے ڳئے ہیں، تہاݙے سامݨے کیا رزلٹ آندے، ہݨ تہاکوں میں ݙسیندا۔ پچھوں والی ڳلی وے بیک سائیڈ دی مارکیٹ دے، اونہی دے وچ اساں ویندے پئے ہاسے۔ تے اتھاں او حال ہے مارکیٹ دا، تہاکوں میں کیا ݙساواں، کیا ݙساواں۔ اے صرف لٹ کوں، لٹ دا بازار لائی ٻیٹھن۔ اے چیز دی ویلیو نہیں رکھیندے۔ اگر انہیں کنے گھنݨ ونڄو تے او قیمت لیندن، او قیمت لیندن جیندی انتہا کائنی۔ اگر ویچݨ ونڄو ولا او قیمت لیندن جیڑھی کہ بس بندے دا ہاں سڑ کے کولا تھی ویندے۔ میں ایں دکاندار کنے ٻیٹھاں تے ایہو ݙیکھ ݙیکھ چیک کر کے تہاݙے سامݨے کپڑے مریندا ٻیٹھے تے ٹاکیاں مریندا ٻیٹھے تے ݙیہدا ݙیہدے ایون خوردبیناں لا لا کے جیویں ایندے وچوں کوئی چھوٹی جی جھریٹی کڈھ کھڑے سن۔ ݙیکھو تہاݙے سامݨے کیویں ݙیہدا ٻیٹھے موبائل۔ لیکن جیڑھے ویلے آ ڳئی قیمت والی ڳالھ تے ایندی وی اوہا ڳالھ ہے یار، اساں PTA approve, non PTA approve mobile کائن سے گھندے تے یہ وہ، ایں وی نہیں گھدا، واپس کر ݙتے سی۔ تے ڳئے ہیں اڳلی، تاں اگر قیمت لیندے وی ہن تے او قیمت لیندن جتھاں بندے دا دل ہی نہیں آندا۔ اے ہݨ میں اڳلی دکان اچ پیندا پیاں، ایندا وی اوہو سوال جواب سیم جیویں ٻنہیں دے ہن۔ اگر آہدن ݙیندے تے کتنے دا، کتنے دا گھندے ہو، او قیمت او ݙسیندن جیڑھا کہ گھنݨ ݙیوݨ دا ہی نہیں۔ آخر کار اساں تنگ تھی کے برگریں والی دکان تے آئے کھڑے ہیں، ݙوہیں کھلدے تے مایوس۔ تے میݙا دوست ہے جیڑھا میݙے کٹھے ہی ہے کہ چھوڑ موبائل کوں تے برگر کھاؤں ڄلوں گھر دو۔ اے اساں آخر برگر کھا کے تے اے موبائل والا آخری اے ٹریفک چوک دے اتے تے چپ کر کے گھر دو بارش اچ پسدے پسدے پسدے۔ ایں بارش ہی واپسی تے تھئی ہے تہاݙے سامݨے۔ اتھاں جلسے لڳے پن سیاسی بارش دے وچ ووٹ منگݨ خاطر، انہیں دے ایہو سمجھو ساݙا قبرستان ہکو ہے۔ مایوس تھی کے اساں ݙوہیں ڄݨے گھر دو ول آئے ہیں۔ تاں ایندی قیمت او لڳی ہے، او لڳی ہے، کہیں قیمت لائی نہیں چنڳی۔ مکدی ڳالھ اتھائیں مکاؤ، میں اپݨے گھر ول آیا۔